سلام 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 نعخاتكم يخون كبرات أحواتن أحاتن كاب قويتانان مدحينا يسكرسوس صقان سلام نعخاتكم يخون تنبي دانيال معراف شوعاتينا حجي كنسلنا تدالنا زلنا أبز حالفة كاب تنبي دانيال معراف حادك ساب معراف شدشته مصنعاتي بزو قبرنايو إذا بابيلون ناي زنبرات ناي بولي كيدان لك ناي إذا حجي زلا منفساويت بابيلون مثالي مخانا اتي سات غبره زنبرت حجوين كم يكايل كم زلو اب عالم حدش نجر كم زي لرينا نيرنا مو اذا بابيلون زي حدث اذا عبي ملكت زرعنا هايمانوتن بوليتيكان كم تحواوسون رينا نيرنا املخو كم تدلي كم دسجدلا نزي كابز حالفه تنبيتات رينا نيرنا حجخا اذا تنبيت دانيال معراف شوعات تخنصنع خلنا مس تنبيت دانيال معراف كلته نتحازنا انا نصنعو اذا تنبيت دانيال معراف شوعات تخنصنع خلنا حدا عبي ነገር نمهارو تاني اشتيقرني ማለት صار ክርስቶስ كابي كم توصل مبزحتهم سبات حج كريستيانا تايبلو صار ክርስቶስ كاب اسرائيلي كوصل اتا حداس بيت مقدس كتسرح كلا شعوت صار ክርስቶስ كاب اسرائيلي كلعل بلا تحساسب አለው እዚ ግምታው ዳአሉ እንበር መጽሐፍ ቅዱሳዊ አይኮነን ትንቢት ዳንኤል ምዕራፍ 7 ግን እታ صار ክርስቶስ ወይ ካታን እሽተይ ቅርኒ ይልዋ ዘሎ ንህዝብ ክርስቲያን እተሳደድ ሃይማኖትን ፖለቲካን እተሐዋውስ ካበይ ከም ትወጽእ ካብዚ ዳንኤል ምዕራፍ 7 ክንመሃሪና ሞነዝ ዝገልጸልና ያው መንፈስ ቅዱስ እዩ ከም ተቀድሚ ሕጂ ዝገልጸልና ሕጂውና ዓይና አኻትኮምን ክገልጸልና ወትሩ መንፈስ ቅዱስ ድሎዊሞ ነዚ ቅድሚ ነዚ መጽሐፍ ዚ መኽፋትና ብጸሎት ናብ እግዚአብሔር አምላኽና ክንቀርብ ኢና ጻድቅ ቅዱስ እግዚአብሔር አቦ ሚስጥራት ትገልጽ ነገራት ኩሉ እትምርምር نايز حالفن نايز مصن اصبيك تفلط ابو ስለዘለኸና ነመስክነካ መና ሕጂኻ አጎይታይ አነ ነሕዋተይ ነዛትን ቢዳንኤል ምዕራፍ 7 መጽናዕት ክንገብር خለና ንስኻ እግዚአብሔር አቦ ምስተውዓል ክትበና ምግላጽካ ክትብሰልና ንለምነካለና ንልብኖ ሰከፍና ንስኻ ባርኽ ንሰምዑ በረኸትካ ስለስም ወድኻ ኢየሱስ ክርስቶስ አሜን هراي كبرات أحوات معرف شو عته تنبي دانيال كفقد حدا دا أتحزنا كلها كنا مباينا نتايبل نبير شاطر نقص بابلون أبتا قدامي تعامتون دانيال أمدك أسي خلو حلم الرعاية الرؤوسون رعاية تنبي دانيال معرف كلته لو كانت أرز حلم حلمي زي أجن دانيال زي حلم حلمي مالتي جي أبتا قدامي تي عمت ناي بالشاطر جزءاته إذا حلم زي دانيال كم زحالمه أنت أيو حالمون إذا بالحطو دانيال كم زي تزال ليت برأي رأخو إنه بتوم 4 نفاسات السماء قبل علتي بحري كي جاج أو كله ريو مالتي يجاج أو نبورو لنا هجيب بحرين تاي مالتي إذا نفاسات كن تاي مالتي تمجج أو كن تاي مالتي سلزي إذا 4 نفاسات زي أتوم إذا 4 نفاسات زي أتوم ببعته عطايا ويكا ناي مأذن إذا مالخت ما تنفاس كا نتايون تيراينا كوينات إذا مالخت جتشت إذا مالخت حجي بجتشت كابي كبحري إذا بحري خي نتايو إذا مالخت لنا جيب بحري كنبل كلنا نتايو أفتكي زيتي ببزحي حزبي إذا أمت أزنا برا كابتي بزح حزب زلو كابو كم زلعلو ايوم زم 4 نجستات زغلصلنا دلو زم 4 نجستات كلعلو خلوخا بخينات مالتي امنا حد حدون كينات بمغبار كم زلعلو كابزي كتنبحلنا زدلدلو مصحف قدس مالتي اسكي ابتمي دانيال معرف 10 شوعته فقد 10 حموشتم ازي مايات ويكا از بحرزي انتاي زمالاخت نزبل حطو مصحف قدس بنصور نعين عخاتكم يملكتلنا كم بوين اتا امنزرا تقميطاتو زرع خيا مايسي احزابن بزح سبن حزبتاتن قانقاتاتم يبلنا ابز طرح هيكونن ابتنبيت اساس 10 شوعته 10 تخلتوي كنكيد كلنا اتي مايات ويكا بحري نمن كم زملاخت اوين حدا حبريتا يهبنا ايو مو ابتنبيت اساس 10 شوعته فقدي 10 تخلته كم زيبل ايه همام بزح حزبتات كم همام بحري يحمم قالو احزاب كم دوحوح برتوع مايات دوحوح يبل الله سلازي حزبتات يلو
መልሹኻ ባሕሪ ይሃምም ኣሎ ኢሉ እንታይ ክገልጸልና ስለ ዝደለይ ነቲ ህዝብታት ዝብል ብባሕሪ ዝብል ምሳሌ ከም ዝመሰሉ ይገልጸልና ኣሎ ሕጂ እንታይ ኢለኩም ነይረ ኣብ መጀመርታ እዛ ትንቢት ዳንኤል ምዕራፍ 7 ሓደ ዓብ ነገር ትሕብረና እቲ ፀረ ክርስቶስ ካበይ ከም ዝወፅእ ያ ተመላኽተልና ሞ ብዙሕ ህዝቢ ዝነበሮ ኣብቲ ግዜ እቲ ስልጣነ ብብዝሕ ዝነበሮ ኣበይ እንተዳ ኢልና ናይ መጀመርያታ ዝዓበየት መንግስቲ ኣብዚ ዓለም ዝነበረት እንታይ ባቢሎን እያ ልክዕ ከምቲ ኣብ ትንቢት ዳንኤል ምዕራፍ 2 ከም ዘንበብናዮ እቲ ርእሲ ወርቂ ንስኻ ኢኻ ኢሎም ማለት እታ ካልኣይቲ ካባኻ ትንእስ መንግስትኻ ክትንስያ ኢሉ ይገልጸሉ ማለት ስለዚ ተዓባይ መንግስቲ ባቢሎን ወላዊ ነብኮናጾር ዝምክሓላ ዝነበረ ዓባይ መንግስቲ ባቢሎን ኢሉ ዝምክሓላ ዝነበረ እዛ መንግስቲ እዚኣ ስለዚ እዛ ባቢሎን እዚኣ እንታይ ነይርዋ እንተልና ካብቲ ባሕሪ ድማ በይኖም ዝዓይነቶም 4 ዓበይቲ ኣራዊት ወፁ ማለት እዩ እዚኣቶም ዓበይቲ ኣራዊት ክብሎም ከሎ ኖርማል ከምዚ መንግስታት ናይ ሃገርና ናይ ኤርትራ ናይ ኢትዮጵያ ናይ ሶማል ናይ ገለምታት ኣይኮነን ኪንግዶም እዮም እዚኦም ብዙሓት ሃገራት ክሽፍኑ ዝኽእሉ ኪንግዶም ዓበይቲ መንግስታት እዮም ማለት እዩ ኣራዊት ይልወለሎ ብመንግስቲ ዝምሰል ትሕት ኢልና እንዳንበብና ክንሪኦ ከለና ባዕሉ እቲ መጽሓፍ ይገልጸልና እዩ ሕጂ ተቀዳማይ ኣራዊት ካብቲ ባሕሪ ዝወፀ ካብቲ ብዙሕ ህዝቢ ዘለዎ ካብ ኣውሮጳ ማለት እዩ ኣብቲ ግዜቲ ስልጣነ ወይ ከዓ ብዙሕ ህዝቢ ዝነበሮ ኣውሮጳይ ባቢሎን ትበሃል ኣብ ኣውሮጳ ነይራ እሞ እቲ ቀዳማይ ነንበሳ ይመስል ኣኽናፍ ንስሪ ድማ ነበሮ ኣንበሳ ይልወሎ ኣብቲ ናይ ትንቢት ዳንኤል ምዕራፍ 2 ወርቂ ትዝበለፀ ማዕድን ወርቂ ማለት እዩ ኣብዝኻ ኪንግ ኦፍ ኣኒማልስ ተባሂሉ ዝፍለጥ ኣንበሳ እዩ ምክንያቱ ባቢሎን ዓባይ መንግስቲ እያ ነይራ ንዓ ክወዳደራ ዝኽእል መንግስቲ ኣይነበረን ካብ ኣውሮጳ ክሳብ በዓል ሂንዲ ትሒዛ እያ ትገዝእ ነይራ ኣዝያ ሓያልን ብርትዕትን ሃገር እያ ነይራ ዓባይ ባቢሎን ይድብላ ወላ ኣብቲ ናይ ራእይ ዮሃንስ ተዓባይ ባቢሎን ወዲቃ ይዝብላ ትዕብየታሲ ይገልጾ እዩ ክሳዕ ክንድምንታይ ዓባይ ምዃና ማለት እዩ ነዛ መንግስቲ እዚኣ ብምንታይ መሲልዋ ኣሎ ብኣንበሳ መሲልዋ ኣሎ ሓራይ ኣኽናፍ ዝብል ኣሎ እዚ ኣኽናፍ እንታይ እዩ ዘመላኽት እንተዳኢልና ፍጥነት እዩ ዘመላኽት ፍጥነት እዚ ኣኽናፍ እዚ ፍጥነት እዩ ዘመላኽት ኣብቲ ትንቢት ኤርምያስ 50:17 እንተዳ አንቢብና ትንቢት ኤርምያስ 50 ፍቅዲ 17 ኣው እንታይ ይብለና እስራኤል ኣናብስ ተሃዲኖማ እተባራረት በጊዓ ቅድም ንጉስ ኣሶር በልዓ ኣመወዳእታኻ ነብካናጾር ንጉስ ባቢሎን ዓጻጽምታ ሰባበረ ይብለና ማለት እዩ ኣናብስ ሃዲኖማ ይብለና ኣሎ ጂዞም ኣናብስ ኢሎም ወደሎ ቅድም ኣሶር ይልዋሎ ንኣሶር ውን በኣንበሳ መሲልወሎ ድሓርካ ነብካናጾር ባቢሎን ከምዚ ገይሩ ከም ሰባበራዊን ይገልጸልና ማለት እዩ እስኪ ኣብ ሕዝቅኤል 17 ፍቅዲ 3 ክነንብባ ከለናኻ እቲ ኣኽናፍ ኢልወደሎ እዚ ኣንበሳ እዚ ክንፊ ኣለዎ እዚ ክንፊ እዚ እንታይ እዩ ዘመላኽት እንድሕር ኢልና ፍጥነት ማለት ፍጥነት ብጣዕሚ ብፍጥነት እዮም ነዚ ኩሉ ሃገራት ተቆፃፂሮሞ ከምዚ ሓንቶ ዝበልኩም ካብ ኣውሮጳ ትሒዞም ክሳብ በዓል ሂንዲ እዚ ባቢሎን ተመሓድሮ ነይራ ብምሉእ ክንደይ ሃገራት ይሕሰብዎ ኣብቲ ውሽጡ ክንደይ ሃገራት ኣለዎ ስለዚ ኣብ ሕዝቅኤል 17 ፍቅዲ 10 ፍቅዲ 3 ሰጊርናኻ ፍቅዲ 12 ክንርኢና እግዚአብሔር ኣምላኽ ከምዚ ይብላሎ ኢልካውን ተዛረብ ገዚፍ ዘኽናፉ ነዊሕ ዝመዝገቡ ዓንጠራይ ክንቲት ዝመልኦ ዓብይ ንስሪ ኣብ ሊባኖስ መፀሞ ርእሲ ጨንፈርታኦም ፅሕዲ ወሰደ ይብለና ማለት እዩ ስለዚ እዚ ንስሪ እዚ ገዚፍ ዘኽናፉ ነዊሕ ዝመዝገቡ ዓንጠራይ ክንቲት ዝመልኦ ዓብይ ንስሪ ይልወሎ ዓብይ ንስሪ ይብሎ ማለት እዩ ድሓር ኣብቲ ፍቅዲ 12 ትሕቲልና ከነንብቦ ከለናኻ ንዑ ይገልጾ ማለት እዩ በኣርሲ ተፃራሪ ቤት እዚ እንታይ ማለት ምዃኑ ዶ ኣይትፈልጡን ኢኹም በሎም ነገሮም እነሆቲ ንጉስ ባቢሎን
ናብ ኢየሩሳሌም መጽይሩ ማለት ሕጂ ይትርጉሞ ኣሎ እቲ ናይ ምዕራፍ 3 ዓቢ ክንፊ ዘሎ ክብሎ ከሎ እዚ ንባቢሎን ምዃኑ ይገልጸልና ማለት እዩ ሕጂ መንግስቲ ባቢሎን ሓሊፋ ብድሕሪኻ ካልእ መንግስቲ ክትመጽያ ማለት እዩ ከምቲ ዳንኤል ምዕራፍ 2 ዘጽናዕናዮ መጀመርያ ባቢሎን ያ ተንስያ ድሕሪ ባቢሎን ካ ምዕራፍ 5 ናይ መወዳእታ ውድቀት ናይ ባቢሎን ዳርዮስ ወይ ካ ቂሮስ ነታ መንግስቲ ከም ዝተቆጻጸራ በሻጸር ከም ዝወደቀ ከም ዝሞተ ኣው ርኢና ነርና ብድሕሪኻ ሜዶን ፋርስ ከም ተቆጻጸራ ታ መንግስቲ ኣብ ትንቢት ዳንኤል ምዕራፍ 5 መወዳእታ ኣለኩም ሜዶን ፋርስ ነታ መንግስቲ ተቆጻጸርዋ ዝብል ኣሎም ሕጂ ምስቲ ናይ ታሪክ ክነጽንዖ ከለና ዘመሳሰሎ ነገራት ኣሎ ታሪክ ምስ መጽሓፍ ቅዱስ ይኸይድ ሓቀኛ ታሪክ ምስ መጽሓፍ ቅዱስ ይኸይድ ሞ ታሪክ ምፍላጥና ንመጽሓፍ ቅዱስ ብዝያዳ ንኽንፈልጦ ንዓይ ንዓኻትኩም ይድርኸና ማለት ሞ ኣብ ታሪክ እንድሕር ርኢናዊን ድሕሪ ባቢሎን መንያ መጽያ እንተዳኢልና ኣብ ኣውሮጳ ሜዶን ፋርስ ያ መጽያ ሜዶን ፋርስን ማለት እዩ መጽያ ድሕሪ ሜዶን ፋርስ ከመንያ መጽያ መንግስቲ ግሪክ መጽያ ድሕሪ መንግስቲ ግሪክ ከመን መጽያ ሮማ መጽያ ማለት ሕጂ ንዑ ይዝገልጸልና ደሎሞ እታ ካላይቲ ይብለና ፍታ ፍቅዲ 5 ነው ድማ ካላይ ንድቢ ዝመስል ካል አራዊት ንሱ ብጎኒ ተንሰ ሰለስተ ዓጽሚ መሰንገለ አባፉ አሞንጎ አስና ነበረ ተንስ እሞ ብዙሕ ስጋ ብላዕካ ተባህሎ ይብለና ሕጂ እዚኣቶም ካ እዛ መንግስቲ ድቢ ይልዋደሎ ዛ ድቢ ይልዋደሎ አራዊት ንሜዶን ፋርስ ተማላኽት በኸመያ ነታ መንግስቲ ባቢሎን ተቆጻጽራታ እንተራይና ኣብዝዊን ብኹናት እዩ ብስልካ ይኮነን ማለት እዩ ነቲ ውሕጅ ምስአለ ቂሮስ ነቲ ናይ ኤፍራጥስ ብታሕቲ ቢንቶ አትዮም ኩናት ጌሮም እዮም ነታ መንግስቲ ታይገሮማ ተቆጻጽሮማ ማለት እዩ ኣብ ካልዊን ኩናታት ነርዎም ሕጂ እዚያም ድብዚ ብጎኒ ወጽይ ወሎ ዝመስል አራዊ ንሱ ብጎኒ ተንሰ ይብለና ማለት ብጎኒ ተንሰ ስለዚ ሜዶን ፋርስን ከምዚ ኮንፌደሬሽን ማለት እዩ ከምዚ ፌደሬሽን ክልተ መንግስታት እዮም መቄዶንያን ፐርሻን ማለት መቄዶንያን ፐርሻን በሓደ ኮይኖም ማለት በሓደ ኮይኖም እንታይ ኾኑለው ነታ መንግስቲ ናይ ባቢሎን ከም ተቆጻጸርዋ ይገልጸልና ማለት እዩ ድሓር አባስናኑ ኣብ አፉ ሰለስተ ዓጽሚ መሰንገለ አፍ ነበሮ ይብለና እዚኦም ሰለስተ እዚኣቶም ስልጣን ዝነበሮም ከምዚ ግዝአት ወይ ዞባዊ እዮም እዞም ሰለስተ እዚኣቶም ካ ሓንቲ ባቢሎንያ እዚኣ ናይ ስልጣን ዝነበረታ ተቆጻጽሮማ ካለ ግብጺ ሳልሳይ ካ ሊድያ ተባሂላ ትፍለጥ ዝነበረት ቱርኩ ማለት እዩ እዚአን ሕጂ በብግዚኡ ኩናት ገይሮም ተቆጻጽሮማ ኩናት ገይሮም ተቆጻጽሮም ናይ ባቢሎን ኣብ ምዕራፍ 5 ርኢናና ከመይ ገይሮም ከም ተቆጻጽርዋ ናይ ቱርኪ ወይ ካዛ ሊድያ ኻ ኣብ 547 እዮም ተቆጻጽሮማ ግብጽ ኻ ኣብ 525 ቅድሚ ልደተ ክርስቶስ ተቆጻጽሮማ በብግዚኡ ማለት እዩ ሕጂ እቲ ግዝአቱ ዝነበረ ካብ ግብጽ ትሒስካ ክሳብ በዓል ሂንዲ እዚ ሜዶን ፋርስ የማሐድርዋ ነይሮም ማለት እዩ ሜዶን ፋርስ ከም ኮንፌደሬሽን ክልተ ሃገራትን ሜዶን ፋርስ ክባሃል ከሎ መቄዶንያን ፐርሻን ማለት እዩ እዛ መንግስቲ እዚኣ ምስ ወደቀት ከዓ ድሕርዚ እኖ ካለ አራዊት ጎኑ 4 ክንፊ ዑፍ ዝነበሮ ንነብሪ ዝመስል ጠመትኩ ዛ አራዊት ዚ 4 ርእሲ ነበሮ ግዝአት ድማ ተዋሃቦ ይብለና ድሕሪ ሜዶን ፋርስ ከ መን ያተንስያ እንድሕር ኢልና ኣብ ታሪክ መንግስቲ ግሪክ ያተንስያ ማለት እዩ አሌክሳንደር ዘግሬት ብሓቂ ነታ መንግስቲ ንኽቋጸራሲ ኣብ ውሽጢ ውሕድ ዓመታት እዩ ተቆጻጽርዋ እቲ ዘገርም ነገር እዩ ናይ አሌክሳንደር ዘግሬት ኣብ ውሽጢ 3 ዓመት ታሪክ ከም ዝገልጸልና ኣብ ውሽጢ 3 ዓመት እዩ ነታ መንግስቲ ብሓንሳብ ተቆጻጽሩ ሕሰብዎ ዕብየት ኣሎ መጀመርያ ሕጂ 4 ርእሲ ኣይነበረን ምስቲ ናይ ትንቢት ዳንኤል ምዕራፍ 8 ዊን ብዛዕባ ሜዶን ፋርስን ግሪክን እዩ ዝዛረብ ዘመሳሰሎ ነገራት ኣሎ ሕጂ ኣኡ ሓደ ርእሲ ሓደ ቅርኒ ከም ዝነበረ አሌክሳንደር ዝገልጽ ማለት እዩ ድሓርያ 4 ርእሲ ንኽህልዋ ኮይና ማለት እዩ መጀመርያ ግን
حادة رايحة نيرا مالتي بينا نيرا دحرجن كتودق كلا كتكفافل كلا جن 4 زوباتات كم تخوني زقلت الله بزيادة جن إذا ناي نبرز مسر الوارلو أم معرف شو ما أنت تصبو غير ناس اللي نقلصا حجي أو خلنا كنا حلفاينا حفش أوجن زي 4 رئسي نبور الوارلو دحر ألكسندر مسمته ألكسندر متشم مسمن يخواجا إلو ديشنا زنبر السبيو مست بمستاي ميتو السم اسمه حجي توم جنرالات زنبرو نتي زنبروم زم حدرو زنبر جزءات أو خلو تقصات إيرم 4 انتاي كوينن مالتي 4 منجستات كوينن مالتي حجي تا منجستي انتاي ندخون تخيدالا دا تخفافلت ندان أسد يا تخيدالا كارتناي مجمرتنا بابلون تجزء نبرت دحر ميدان فارس بالحريو غريخ كام صوراتك أبربعته عنفرات كم تخفافلتيو دقلصنا مالتي دحرزي فور شوعاته رايت ليتي نبركو الولا انه مفرم مسكحنا ازي برتع زخونه رابعي اراويت ريخو عبيتي اسنان حصين نبر زعجي كابتم قدمي زربرو ازيو چكان ازيو حسوم مخ حصين نبر الولا حجي كما يمساسل مسيركم مستنايتن بدانيال معرف كلت كنري خلنا ابت تحتي حصين الولا كم تحصين كل زدعمخ الولا حجي كمن كاب ورقي كاب نحسي برور حصين يتر حصين بطعم ترير سلازي اذا خا نمنتا يزمالاخت دحرناي الكسندر ناي بودا بدحريو اب اوروبا استلعلت منغستي مين ينتراينا رومان امباير كلاتنا نفلطينا بتاريخ كم سمارنا مالتي رومان امباير كمي عين السبات نيم نيرم بحقي ناي حصين صنعات زنبرم دغنا خا ازيوم چكاناتن حسوماتن يوم كمي نغويتانان مرحينا يسكرسوس امسكل كسقلو خلور يحملهم بچكانه مالتي تي امسكل تسقيل كختموت بحقي كبيريو حصره نفاسي زغبرلكا طلطل كتبلكا لها بحما اموت اخاتموت سلازي روماويان نتوم غبن غبرو اب انچيت اندا سقوليم بقتلوم نيرو ازيوم حسوماتن ازيوم چكاناتيوم نخندي كريستياناتكا اب حوي اتووم نيرو بغدل كمان يصلفوم نيرو نتوم كريستيانات مسنبري مسنبساي قالسوم نيرو ازيوم چكانات مصحف قدوس بغلص غيرو بحرنا يروما ابزي غليص ولون تاي سحجي مسكحين ازي برتع زخونه ربعي عراوي حبيتي اسنان حصين نبر يبا مالك زي حجي زي اسنان حجي ناي چكانه ملكتي مالتي يوحطن يتحنن نتسترفخه بغارو يرقصو نبر يلو ازي ازيو چكان اراويتي ازخا نمنتا يزمالاخن تدايلنا ني رومان امباير مالتي كميتن سوسان شومنتن كسب 476 ايدي مالتي دحر لته كريستوس ازيو زعا نويح عمتات يا غزي رومان نويح عمتات يا غزي مالتي حجي اذا روما زيا معرب اوروبا بحديات محدر نرا بحد نغست محدر اغسطس قيصر جوليوس قيصر زبحال زياتهم حجي نخلو نزني اوروبا حجي معرب اوروبا بعل جرمن بعل عد انجليز برتغال سبين كالوتوين نيرن جي يلوان استروغوس بالا فاندالاس بالا يلوان حجي نزي بمول انتي تم حضرو نيرا اذا رومان امباير مالتي حجي انا نتو مقرنتي استبلالهم نبركو بلنالو سلازي زي اراويت زي دحر 10 اقرنت نبرو لنا مالتي زوم 10 اقرنت يلوم دلو 10 نغستات ويكا 10 هاجرات ينير جي كم بعل ابتغيزتي حجي عد انجليز تباهلا تصوا على لا شعو عد انجليز تباهلا يكون كنت انا عملت فرنسا حجي فرانك تباهلا تصوا انا فرانك عد انجليز كا ساكسون تباهلا تصوا نيرا مالتي حجي بتغيزتي بتصوا على زنبره اذن 10 قرن زياتن مس تاريخ يخيد ولا بتناي تاريخ دحرينا يخا كومي زبلنا مالتي 10 هاجرات نيرن زين 10 هاجرات زياتن انتي يبحالا بتشعو صوعلو نبره مالتي حجوين قالناتن ناتن شمن حزن الله
ኢታሊ ተባሂላ ይኮነት ጽዋዕ ነይራ ፈረንሳ ተባሂላ ይኮነት ጽዋዕ ነይራ ስፔን ተባሂላ ይኮነት ጽዋዕ ነይራ ኩለን ነናተን ካልእ ሽም ነይርዎ ድሓሪት ኣስማተን ተቀይሩ ማለት እዩ ሞ እዘን 10 ኣቅርንቲ ኢልዎ እንደሎ ኣብ ፍቅዲ 7 መነ ነይረን ተዳኢልና አልማኒ እዚኣ ጀርመን ማለት እዩ አልማኒ ፍራንክስ ብሩጎዲያንስ ቫንዳልስ ሱቪ ቪዚጎስ ሳክሶን ኦስትሮጎስ ሎምባርድስ ሄሩሊ እዚኣተን 10 እዚኣተን ሕጂ ኣብቲ ግዜ እቲ ዝነበራ እየን ድሓር ፍቅዲ 8 ኣነ ነቶም ኣቅርንቲ ዝተፈለሎም ነበርኩ ነኻ ኣብ ማእከሎም ንእሽተይ ካልእ ቅርኒ ወፀት መዓስ ድሕሪ እዘን 10 ቅርኒ ምስ ወፀት ማለት እዩ ሕጂ ኣብ 10 ክትከፋፈል ድጀመረት ሮማዊት ቤተክርስትያን ሮማዊት ግዝኣት መዓስ እንተዳኢልና ድሕሪ 476 እያ እዛ ንእሽተይ ቅርኒ ክትወፅእ ትጅምር ዘላ ኣብ 476 መጀመርያ እንታይ ኮይነን 10 ቅርኒ ኮይነ ማለት እዩ ብሓንቲ ዝመሓደራ ዝነበራ 10 ነናተን ዶባንተን ፈላልየን ማለት እዩ ዶባተን ፈላልየን ሕጂ ካብ ማእከለን እያ ትብል ማለት እዩ ኣነ ነቶም ኣቅርንቲ ዝበለ ነበርኩ ኖኻ ኣብ ማእከሎም ንእሽተይ ካልእ ቅርኒ ወፀት መዓስ ድሕሪ 476 ዓመተ ምህረት እያ ትወፅእ ዘላ ማለት እዩ ኣብ 476 ዝነበረሉ ግዜ ቄሳር መን ይበሃል እንተዳኢና ሮሙሉስ ይበሃል ሮሙሉስ ኣጎስቶስ ይበሃል እዚ ኣብ 476 ኣብ ዝነበረሉ እዚ ኣጎስቶስ እታ መንግስቲ ወይ ከዓ እቲ ኪንግዶም ዝበሃል ኣብ 10 ተኸፋፊሉ ማለት እዩ ኣብ 10 ምስ ተኸፋፈለት ሕጂ ብድሕሪኡ እያ እዛ ንእሽተይ ቅርኒ ትወፅእ ዘላ ከምታ ዓንተው ዝበልኩም ሕጂ እዛ ንእሽተይ ቅርኒ ብጣዕሚ ንእሽተይ ትመስል ሓደገኛ ንኩላተን እንታይ ትገብረን ማለት እዩ ትቋፃፀረን ዝነበረት እያ ማለት እዩ ሕጂ ንኺድ ኣነ ነቶም ኣቅርንቲ ዝበለ ነበርኩ ነኻ ኣብ ማእከሎም ንእሽተይ ካልእ ቅርኒ ወፀት ካብቶም ቀዳሞት ኣቅርንቲ ድማ 3 ኣብ ቅድሚኡ እንታይ ተመንቀሱ ሕጂ እዛ ንእሽተይ ቅርኒ ምስ ወፀት ን3 እንታይ ገይራ ማለት እዩ መንቂሳ ማለት እዩ ምስቲ ናታ ፖሊሲ ምስቲ ናታ እምነት ስለ ዘይከዱ ድዩ ዋላ ካልእ ድዩ ተመንቂሰን ማለት እዩ ትመሬተን ተማኣቂሉ ጭራሽ ሕጂ ኣብ ዘለዋ ክትብለን ኣይትኽእልኒኻን ጠፊአን ማለት እዩ እተን ካልኦት ተን 7 ግን ኣለዋ ክሳብ ሕጂ ኣለዋ ተን 7 እተን 3 ግን ጠፊአን እያ ማለት እዩ ሕጂ እታ መወዳእታ ዝጠፍአት ኦስትሮጎስ እያ ትበሃል ኦስትሮጎስ እተን ክልተ ቅድሚያ ዝጠፍኣኻ ቫንዳልስን ሄሩልን ይበሃላ ማለት እዩ እዘን ሄሩሊ ቫንዳለስ ኦስትሮጎስ ዝበሃላ ክሳብ ሕጂ የለዋን እቲ መሬተን ተማቂሉ ጠፊአን ጭራሽ የለዋን ሕጂ ተን 7 ግን ኣለዋ ከም በዓል ዓዲ እንግሊዝ ፈረንሳ ኖርዌይ ስፔን ፖርቱጋል ኢታሊ ስዊዝ እዚኣተን ዘን 7 እዚአን ግን ክሳብ ሕጂ ኣለዋ እነሆ እዚ ቅርኒ እዚ ዓይኒ ሰብ ዝመስል ዓይንን ዓብይ ነገር ዝዛረብን ኣፍን ነበረ ኢልዎ ራኢኹም እዚኣ ሕጂ ትፀረ ክርስቶስ ካበይ ትንስእ ኣሎ ሕጂ ባዕላ ትመርሓና ኣላ ካበይ ካብ ኣውሮጳ እዞም ብዙሓት ክርስቲያናት ፀረ ክርስቶስ ካብ እስራኤል እዩ ድወፅእ ዝብል ኣተሓሳስባ ጌጋ እዩ ክንእርሞ ይግባአና እዩ ካብ እስራኤል ኣይኮነን ድወፅእ ካብ ማእከል ኣውሮጳ እዩ ዝወፅእ ካብ ማእከል እተን 10 ኣቅርንቲ ካብተን ማእከል ምዕራብ ኣውሮጳ ዘለዋ ሃገራት ካብ ማእከል እዩ ዝወፅእ ማለት እዩ ሕጂ ቀስባስ ባዕሉ ተረዳእና እዩ ሕጂ እንደገና ዓይኒ ሰብ ዝመስል እዩ ዓይኒ ንምንታይ እዩ ዘመላኽት ዓይኒ ሰብ ዓይኒ ናይ እግዚአብሔር ኣይኮ ዓይኒ ናይ እግዚአብሔር ጥበብ እዩ ክልተ ዓይነት ጥበብ ኣሎ ዓይኒ ንምንታይ እዩ ዘመላኽት መሪሕነት የመላኽት እዩ እንደገና ኸ ዓይኒ እንታይ የመላኽት እንተላልና ጥበብ የመላኽት እዩ ማለት እዩ ክልተ ዓይነት ጥበብ ኣላ ኣብ ያዕቆብ ከም ዝገልጸልና ሰማያዊ ጥበብን ምድራዊ ጥበብን እዩ እታ ምድራዊ ጥበብ ግን ሻርነትን ካልን ክፉእ ነገርን እዩ ዘለዋ ዝርየት ኣለዋ ስለዚ እዛ ዓይኒ ሰብ ተዋሂቦ ድብለና ደሎ እዚ ፀረ ክርስቶስ እዚ ምድራዊ ዝኾነ ጥበብ ናይ ሰብ ጥበብ ካ ሰማይ ከብፅሓካ ይክእልኒ መሪሕነት ናይ ኣምላኽ ዘይብሉ ማለት
مريحنت ناي أملاخ زي بلو مريحنت ناي سبات نعين عهاتكم جن منفس قدس مريحنت ناي إجزابير داخ مرحنا لومبر بزين عناخ مرحنا يقولون نبزل عالم كا بزي عيني نايسب جيرا انتي تقبر زلا تمرحو دلا إذا نشتي كرنزي عمالتي قال انتي يزارب الترالنا عب نجر زارب أفند ما نوريلو جزء مستناي رأي يوحنس معرف 10 دو أي مساسل انتي عب نجر دزارب إذا أرى كريستوسي أبراي يوحنس إذا أرى كريستوس بمنتاي مسيل ولو 10 بأراويت مسيل ولو أب حواري باولس كلاي تسونك معرف كلتخا تي سبعي ودي عمزة ودي طفقات يلو بسبعي مسيل ولو أبراي يوحنس معرف شو عاتخا بنشتي كرن مسيل ولو زين سلستين حدي تي كستاي فلاي تمي دانيال معرف شو عاته مس راي يوحنس 10 خنا تحازو خلنا زماسا سلو نجر على عب نجر ززارب يلو ولا مالتي انتي تي عب نجر الزارب لعلى عمخا لعلي أمرها لعلي التحساس بها تزاربوا نجر أتوقع زي لعلى عمخا تزاربوا زلها صوبل نبينا عادي نصارات لعلى عمهم كزاربوا خلوا مالتي إذا صار كريستوس زجين لكع كمتي أبراي يوحنس 10 شو عته 10 با 10 سي إذا أراويت زي انتايو دزارب نمصراف أملاخ يلولفتي فقد شدشته راي يوحنس 10 فقد شدشته نمصراف أملاخ نسمون محضرون نتوم أب سماي زنوبرون كيصرفهم عفو كفتيلو مالتي سلازي عب نجر زارب مالت نأملاخ مصراف مالت إذا نأملاخ مصراف ك انتاي مالتيو نقولتنا يسكرسوسكم لولا نأملاخ تصرف على خيلمو انتاي سلازي بله أنا حاتيات كحدك سلطان الله نيلو كيد عرات كالعلكا كيد حاتيات كات حادي قلكالو مسبولو نتي أما يسلي هم زنبرة 38 عمد تدنيس زنبرة زي حاتيات حادك سي من كون يلو مالك نأملاخ تصرف على خيلمو سلازي زي عب نجر الزارب ويكان أملاخ تصرف انتاي انتراينا زي حاتيات كحدك إخيل يتبل كاب عالم ملو من ينتراينا روماويت بيت كريستيان كاثوليك انت باباس أنا حاتيات كحدك يخيل يبل مالتها أب كالو كخوم أيتركم نهاف كال هايمانت سلازي زي عب نجر مزراب مالتي عب نجر مزراب مالتي زمان أخذ سلازي دحر أفقدي شعته أنا زفانات كسع زنبروت متنبركو حارت انتاو زمعان تدما تقمت كداون تصعدا كم برد صبر سخا كم صري صمري زفانو هل تحوي من كركر دما جور حوي يولنا زي حجي بيتانان مرحينا يسكرسوس نابتت انتاو زمعان تلوالو نابك زي أبير أبو مالتيو نابك زي أبير أبو زاعتوالو ناي فردي جيزي مالتيو ناي فردي جيزي دي جمرلو مالتيو زي حجي زقلت سألنا ناي فردي جيزي حجي أوها آلاف جيزي آلاف يقلقلوا كداون تسعرا كم برد صبروسا كم صروي صمري زفان هالتا حوي من كركر جهور حوي وحيز وحي حوي وحيز كاب قدمي خاي وص نبر شح جيزي شيح يقلقلوا 1000 جيزي دما اب قدمي قيمم نبر فردو خنه مصحفتو انت غنصله زي حجي معاسيو غيتانان مرحينا يسكرسوس كابزا مدرزيا مس عرقه قطا نابي كيدو ناببو خيد مالتي انا ناببو خمن خيد ناب املاخين املاخكم خيد الله خيد مالتي كابزا مدرزيا تنسيو مسكده اب يمان زفان ابو تقمط ابلنا نافت مقدسكا كم زاتو اب ابراويانكا ننببينا مالتي ابراويان معرفت شعته نابي نابتوشت مقدس بسب زيت هانص بسب يديتا غبره نابو كم داتو يغلصلنا او خانتاي فردي يغبر كم زلو اتقدست قدسان كم زاتو مصحفتي تغنصلو فرد خونه مصحفتي تغنصليل مالتي لذي فردي معاسي جمير انت الله مجمريا يسوع كريستوس كابز كعركلو نابتقدس اتيو دحري توسن عمتات ابشحن 844 كا እንደገና ካ ናብተقدس ቅዱሳን ከም ዝኣተወ ኣውኻ መጽሐፍቲ ግንጽል ከም ዘሎ እዩ ዘማላኽተልና ማለት እዩ ሽዑ ኣነ ብዛዕባቲ ቅርኒ ተዛረቦ ድምጽ ዓበይቲ ቃላት ጠሞትኩ ከኣራዊት ክሳዕ ዝቅተል ጠሞትኩ ስጉ ጠፈ ምን ትክነድልካ ንሐዊ ተዋህቦ ወዳእታ ግን ትፍርዲ ምስተወደ
زي نشتي قرني ناب حوي كم زاتو كم زطفئ إذا قلت لنا مال السجو ناب حوي ناب قلاي حوي كم زاتون من تخندر كان حوي توهبي له مالت كابتم صرف أراوي دما جزءاتهم توسده منح حيوات جنا نزمن وسن جزين توسخ لهم لنا مالتي سلازي جزءاتهم توسده لنا مالتي جزءاتهم توسيدو زمن وسن جزين توسخ لهم براي لا يتطمت نبر كنا خا ود سبز مسل بدبنا السماي يمص نبره نابت انتاو زمعلت دما بصحه ناب قدمي وين اقربو لذي خنت عنتو يزنببنا نابت انتاو زمعلت خلنا خلو ناب እግዚአብሔር አቦ አቅሪቦሞ ማለት አቅሪቦሞ يقربو له انتاي كغبرلنا مالتي ምንታና ክረአየልና አብራብቲ ናይ ዕብራውያን ምዕራፍ 9 ንኽረአየልና ማለት ናበይ يقربو له ናብ እግዚአብሔር አቦ يقربو له ንሱ ምሕረት ክገብረልና ንሱ ፍርድ ክፈርድ ናኡ ከም ዝኣተወ ዝገልጸልና ማለት እዩ ኩላቶም አሕዛብ ወገናት ቋንቋታን ከገልግልዎ ግዛአቱን ክብርን መንግስቱን ካ ንዑ ተዋሃበ ግዛአቱ ዘይሓልፍ ዘላለማ ግዛአቱ መንግስቱን ኮቶ ኣይክትጠፍእን እያ መንግስት ክርስቶስ ንዘላለም ዓለም ትነብር ማለት እዩ ድሓር ኣነ ዳንኤል መንፈሳዊ ውሽተይ ስጋይ ሰንበደት ራእይ ረሰይ ካ አጨነቀኒ ካብቶም ደው ባህልትስ ናብ ሓደ ቀረብኩ ብዛዕባ እዚ ኩሉ ርግጽ ሓተት ኮን ንሱ ተዛረብን ትርጓሜት ነገር ካ ነገረኒ እዞም ኣርባዕተ ኣራዊ ዚኣቶም ካብ ምድትንሱ ኣርባዕተ ነገስታት እዮም ከም ተዓንቶ ይዝበልኩም ባዕሉን ባዕለይቲ መጽሓፍ ቅዱስ ጋላለጽ እዞም ኣርባዕተ ኣራዊት ኢልዎም ደሎ ኣርባዕተ ነገስታት እዮም ስለዚ ቶም ኣርባዕተ መንግስታት ዝረኣናዮም ባቢሎን ድሕሪ ባቢሎን ካ ሜዶን ፋርስ መጽያ ድሕሪ ሜዶን ፋርስ ካ ግሪክ መጽያ ድሕሪ ግሪክ ካ روما مزيا مالتي روما خا كسب 476 حدا كويناتا منغستي تخففلت النيرا دحرجن دحر 476 تخففلا من شخا كاب 538 كا اتا بابا اذا حصايويت منغست زنبرت دحرجن ناب باباساويت روما كم استغيرت ناي بوليتيكان هايمانوتن كم استحاوسمو زحات كريستيانات كم استسيفو إنا كنرد أنا خلافت نايتن بداني إلوين معرف كلته أو رينا نرنا كلته أجري زيت حدا حاسايويت منجستي حنتخا ناي روماويت باباساويت منجستي زمالاختي نتيا منفساويت تياخا ناي بوليتيكا روما كوينن يمحدر نيرن مود أتاجن تا روماويت بيت كريستيان كم زود قطع 10 شوعة 9 شمانتن رينا نيرا زياتهم فودا 10 شمانتن وتم نايل القدسان جنا نتا منجستي قبولوا أيم نتا منجستوين زلالم أرن زلالم عالم كورسوا أيم زيابير مسكن آمين على نسوهم جنا نتا منجستي كنقبل أينا نتا منجستنا كريستوس منجستوين زلالم أرن زلالم عالم كورسوا أيم لنا دحر زد ما بزعباتي أسنان حاتين أسفاروها أسرع زخونة زوحاتن زسوابرن سترفو دما بقارو زراغز عزيز سكح نبين زخونة عينة ربعي أراويت بزعباتي كابروسو زنبر 10 تغرنتن بزعباتا أبكن مي سلسة زور أو زوصت كالا قرنن نساونا عينتي عبيتي نجر زارب أف النبرة تريتاوين كابتن كالوت زبلسة رجوز كفلت دلوخيلو دانيال نزي كفلت بتعمي دلينيرو دحر حاتيت هو مالتي دحر اتي እግዚአብሔር ካ ከምዝ ገይሩ ይገልጸሎ እቲ ጥንታው ዝማዓንቶ ክሳዕ ዝመጽ ፍርድነቶም ናይ ልዑል ቅዱሳን ክሳዕ ዝውሃብ ቶም ቅዱሳን ነታ መንግስቲ ዝወርሱላ ግዜ ክሳዕ ትመጽ ታቅርኒ ምስቶም ቅዱሳን ክትዋጋ ክስዕሮም ከላኻ ሪኹ ሕጂ እዚኣ ታ ቅልስ ኣብዚ ይደሎ ሕጂ ታቅርኒ ይለውላሽ ታ ጸረ ክርስቶስ ማለት እዩ ምስቶም ቅዱሳን ከም ትዋጋ ክሳዕ መዓስ ፍርድ ናይቶም ልዑል ቅዱሳን ክሳዕ ዝውሃብ ሕጂ እቲ ፍርዲ ኣበይ ይጅመር ድሕሪልና ፍርዲ ኣምላኽ ኣብ ቤት ኣምላኽ ይጅመር መጀመርያ ኣብ ቤት ኣምላኽ ይጅመር ሞ ፍርዲ ናይቶም ልዑል ቅዱሳን ክሳዕ ዝውሃብ እቶም ቅዱሳን ነታ መንግስቲ ወርሱላ ግዜ ክሳዕ ዝመጽእ ክሳዕ ንሰማይ ንኸይድ ማለት እዩ እዛ ንእሽተይ ቅርኒ ምስቶም ቅዱሳን ከም ትዋጋእ እዩ ዝገልጸልና ዘሎ ንሱ ከምዚ ኢሉ ተዛረበ ታረባዕተ ኣራዊት ካብ ኩለን መንግስታት በይና ዝኾነት ኣራዊት እያ በይና ፍሊት እያ እዚኣ ሕጂ
أنصار كريستيان تلعاليا مالتي إذا ربعت أراويت زيا روماويت بيت كريستيان كاثوليك أنصار كريستيانات يتلعن حجي كونن مجمرتا أي كونن كم حجي بتاريخ كساب حجي تمزجيبو زلو كاب 530 شمنتن عام تبرد كساب 10 شوعات 9 شمنتن أب أوروبا معرب أوروبا 5 مليون زأخلو كريستيانا استسيفو بمن انت رأيكم بروماويت بيت كريستيان كاثوليك ባህርያታ ይተቀይረን ያ ሕጂውን ስቲል ኮሙን ክትገብር ያ ሕብረት ኣብያተ ክርስቲያናት ምስ ፖለቲካ ገለት ብልደላ እንታይ እቲ ዋና ዓላማ እንተዳይና ነቲ ሓቀኛ ቤተ ክርስቲያን ንምጥፋዕ እዩ ንምቅላስ እዩ ሕጂውን እትናታ ባህርያታ እንታይ ትገብረን ያ ኣይትቀይሮን እያ እሞ በይና ዝኾና ንኹላ ምድሪ ክትውሕጥን ክትረግፅን ክትጥሕን ያ ኢልዋ ይኹም ንኹላ ምድሪ ትብል ቃል ኣለ ዛ ረባዒት መንግስቲ ኣብ ምድሪ ክትከውን ያ نخلا مدرخا إيشيا زلو أفريقيا زلو أمريكا زلو كندا زلو أوروبا زلو أبزا مدرزي زلو سب زبالة نخلا مدري دعت جبريا كتوحتن كتحنن كترجس أنا يا مالك زيك المحجي تجاري حجوا إندجناخا علم لخاوخا كم عينة نعبي كل علي رمايت بيت كريستيان كاثوليك مستنكالوت بيت كريستيان كوينا انت جبريا بزح نجارات كتجبريا وتم 10 أقرنتها كابزا منجست زيا 10 نجستات كتنسيو دحر زياتهم لا كابتن قدامات بين زخانة عينته كالك كتنسي مثلث نجستاتهم كوردوم يتعنتوا يزبلنا مالتي إذا كابزهم 10 أقرنتي حنتين إشتي كرني كم توصمه نتن كالوت 3 كرني كم تمنقسم إنا نجلس مالتي تاني مود أتا استمنقصت حجر مني أنت رأينا تامنجستي إذا أستروغوس بعد أستروغوس مود أتانا 530 شمنتن أو بتخبابي بلا أتمنك إساق الميجخات باندالس and هيروليز بحالها تمنك إسان مالتي حجزي أتن يلوان أبتلعول كان يتعبيد كالك الزارب بيهم أبتلعول كان يتعبيد من يتلعول كريستوس أنا وكلنا كريستوس يزبل بعالم ملوم مني رمايت بيت كريستيان كاثوليك بتباباس مالتي نتومنا يلعن القدسان دما كصنتومي ابز حلفه رينا نيرنا اب تنبي دانيال نبزحات سبات زسيفت من انت دايلنا رمايت بيت كريستيان ولا برومي اب تنبي دانيال زي رايوهانس 10 سلسته رايوهانس 10 سلسته له كموين 10 شوعاته بزياده جن اب 10 شوعاته اندحر كينا يوحنس بطاعمي تجرمو بذا بابيلون زيا مو تاسبيتي بدم قدسان بدم اتوم مسكر يسوس سخيرا ريخوا مسري اخواخا برتع مقرام تقرم كيلو ذا سبيتي زيا بابيلون يا بابيلون مالتي مستير تعباي بابيلون زبل صحف الله ما بدم قدسان بدم اتم مسكر يسوس سخيراري اخو وايلو اذا مسرا اخو تقرون كيلو مالتي 5 مليون تسيفوا سلا امنتهم رمايت بيت كريستيان تسيفوا توم يزي غودي اب تاريخ زلي مالتي حجي تايو نايلو القدسان دما كصنتهم زمانات حقات كلوت كاك حلن يلو حجي تغيروا نغرات الله برمايت بيت كريستيان كاثوليك ناي غزيات استغير له زي تايم تيبل 19 بيت غزيات انتي غيراتيا قيايراتيا مالتي حدا كابتي تغيرت تطاي سنبت كيدان قدام سنبت بحال زنبرت انا ابت بيت مرتي مهار سنبوركو حتيته يومي نحنا اينا قيرنا يلومني لك مستانه مصحف قدس سلازي انتي قيرا اذا نيشتي قرنزيا حدا ناي تعبيت قال تزاربيا اب لعلي تلعل كريستوس مالتي ناي تعبيت قال السخا انتي انا حاتيات كحدق يخيلي زبل اذا ناي تعبيت قاليو حقي بزكا حد እግዚአብሔር አምላክ ኃጢአት ከሐድግ ያረኽብል ዝኽል ወል ሓደ ሰብ የለን እንደገና ኸአ አነ ወኪል ናይ ክርስቶስ የምባልካ ኣብዛ ዓለም እዚኣ ወኪል ናይ ክርስቶስ መንፈስ ቅዱስ ዳእምበር ወል ሓደ ሰብ ወኪል ክኸውን አይከልን እንሆ ካለ መጻናንዕ ሰደልኩም ኣለኹ ዝነገርኩም ዘበለ ኩሉ ክነግረኩም ዝመሃርኩም ዘበለ ኩሉ ክነግረኩም نسنا كل حق زبالك مرحكم إلو منفس قدس كسدلكم
بسمي كوابو منفس قدس كسدولكم يزبلنا منفس قدس دعالو وكيلنا كريستوس معنا زمهرنا زولو دا أمبر سب ويكا مرحبا كريستيان معنا وكيل كخون أي كنزين وعلو حادة كافتي مصراف مالتي أملاخ مصرافي سلازي انتاي غيرون تراينا حقاقات كلوت إلنا حقاقات كلوت انتاي حق لويت ومجمع زي اخن رأينا انتاي حقي لويت رماويت بيت كريستيان كاثوليك انا بتبيت مرتي مهار سلازنا وركو انتاي حق لويت انت راينا كابتن 10 تتزازات زلوت اتو نجر انا كنغركم مالتي اتقدمي تتزاز اب زصات معرف اسرا ندحر رينا كاب حدا حساب 10 شوعات ندحر انبيبنا تن 10 تتزازات اولا بتن مصحف قدوس كنكيد كلنا تقدمي تتزاز كالوت امالختي اب قدمي اي هالو خياتبل كالاي تزاز مسلن سئلن زبلنا عخاي تكبر رمويت بيت كريستيان اتا خالاي تزاز دمسيسا نتا سالسي تزاز سم እግዚአብሔር አምላካ በኮንት ይተልዕልትብል نعا كالاي تغيراتا دحر نتا ناي سنبتكا بعالات اخبر بزبل ويكا ساندي اود اخبر بعالات اخبر إلخا نزخا زي كون نغراتكا قيراتو مالتيو هاراي كالخ انتاي غيران تداينا نتاناي كال ايتي زدم سستا سئلن مسلن زبلن عخاي تكبر تبل زدم سستا ناتا متكاتا نتا عسريت تزاز اب كلته مقيلاتا عسريت تزاز تياتبل سبيت بصاي كاي تمنى نبرت بصاي كاي تمنى زي حنتيا اب حنت تقسي ازلاند حرينا بتي زصات معرف عسرا نزيا جن انتاي غيرات رماويت بيت كريستيان اب كلته خفيلاتا مخنياتو متكاتا نايتا خلايتي انتاي غيراتا تاشعيتي سبيت بصاي كاي تمنى عسريت خا نبرت بصاي كاي تمنى ازي حجي بغهدو تنبيت يغلصلنالو حقاقات كلوت كحلن يلولو مولو ابزا مدرزيا اي قيرون مولو ايطفون انه انا نسخم كمان نخبرو حقتات الله بتناي رماويت بيت كريستيان اي نخينا ساسل زقيرته نحنا تحقي اي نقيرونا قال انتاي قيران تراينا زماناتن حقاقات ندبللو اذناي زمانات بزح زقيرته نغرات الله حدتي تايم تيبل ناي بروفيتيك تي ناي مصحف قدساو غزيات قيراتو كفرق ليتي معلتي جمري دبل مصحف قدس كن كم مشت كونه بغحت كونه دبل الله እንደገና ዝናይ ሰንበት ካናይ غزيات حقي ايزي نبعلو قيراتو مالتي سلازي اب حقن اب ناي غزيات حقن قيرا اب ناي سنبت غزيات حقي اسا قيرا كوموت ناي معلتاتكا كاب فرق ليت خون كل حجنا امنسي حدش عمد اتخلص فرق ليت خون كله مدافعي تكوس جن كوم يكونن اتا حداس معانتي تاتو صحي كتعرب كلا حداس معانتي اتيا نجر منقدنا مالتيو ابزف طرت معرف حدا زلو كله تزرزير زلو خلنا كل انت المعلتات مشيت كونه بقحات كونه قداميت معلتي مشيت كونه بقحات كونه كلايت معلتي مشيت كونه بقحات كونه سالسيت معلتي يدبل حجي سلازي كم انت يدي جمر تراينا كم مشيت دي جمر زخار مويت بيت كريستيان كاثوليك كم زقيرته بقهدي انا او يمار سلازي نبركو حاتيتيوم نحنا اينا قيرنا يوم نبقى نحنا اينا قيرنا روماويت بيت كريستيان كاثوليك حق كتقير سلطان الله بقهدي انا زي حجي بحبيبه ايكونكم زبلكم زلخ بحبيبه ايكونكم زبلكم زلخ اذا قهدي ابيت مرت خيدكم ولا نتوم اباتي خيدكم تحر حاتيتكم بنصر غيرهم يمدغلصلكم نحنا نتحقي قيرنا يو مصحف قدس كم زي بلالو نحنا خمس غيرنا قيرنا يلهم يغلصلك يم حجي عالم بملتها بمنتاي تخيدالا بزحات كريستيانات حجبتي روماويت بيت كريستيان كاثوليك زقيرته مزخدلو انت داينا سنبت حجي ساندي غيراتوسا احنا هنا قيرنا يمدو لخا مالت مصحف قدس كين سنبت زبلا نينتي نقدامي نتاشا بعيت معالتي بارخان قدساني زبلانبر نتقدميت معالتي كم زبارخان ساندي كم زبارخا من مسرجا كم مصحف قدس اين ركبنا كاب زفترت سابراي يوحنس اتحيزنا خنرخ لنا مالتي حجي تناي 26 شوعات 26 تنبي دانيال غنا خفرد خون بطراس كصنتن كطفنكا غزاتو كابو كوسدي እግዚአብሔር ይመስገን ስለዚህ እዛ ሮማዊት ቤተክርስቲያን ካቶሊክ አብዛ ዓለም ዘይ ትገብሮ ዘላ ጽልዋ ሞዳአታ ግን እቲ ናታ ግዝአታ ዓለም ትገብሮ ዘላ አምድር ኩሉ ክጥሕንን ክጭፋለቅን ከም ዝበሎ ግዝአታ እንታይ ከም ድኸውን ከም ዝውሰን መጀመሪያ ግን ፍርድ ክኸውን አብራ ዮሐንስ 18 ታይታ አባይ ባቢሎን ወዲቃ ዝብላሎ ክልተ ጊዜ ወዲቃ ዝብላሎ መጀመርታ ባቢሎን ወዲቃ ሕጂ ዘላ መንፈሳዊት ባቢሎንካ ከም ትወድቅ ግዝአታኻ ካብኡ ከም ዝውሰድ
ክርስቶስ ከም ዝቋፀሩ ኢና ንርኢ ኣለና ማለት እዩ እታ ኣብ ትሕቲ ኩሉ ሰማያት ዘሎ መንግስትን ግዛኣትን ዕብየትን መንግስታትን ነቲ ናይ ልዑል ህዝቢ ቅዱሳን ክወሃብ እዩ ኣሜን ንዓይ ንዓኻትኩም ማለት እዩ መንግስቱ ናይ ዘለኣለም መንግስቲ እያ መንግስቲ ክርስቶስ ናይ ዘለኣለም መንግስቲ እያ ብዘሎ ግዛኣታት ድማ ከገልግልዎን ክእዘዝዎን እዮም ኣሜን ኣሜን ብሓቂ ኣብዚ ድውድእ እቲ ናይ ትንቢት ዳንኤል ምዕራፍ 7 ስለዚ ካብዚ ንመሃሮ ነገር እንታይ እንተዳይና ሎሚ ዓለም ናብ ሕብረት ናብ ሓደ ዓይነት እያ ትተኣኻኸብ ዘላ እቲ ፀረ ክርስቶስ ንብዘላ ዓለም ናብኡ ዝገላብጣ ዘሎ መወዳእታ ግን ካብኡ እንተዘይወፂና ከምቲ ኣብ ራእይ ዮሐንስ 18:4 ኣቶም ህዝበይ ሓጢኣታ ካብ ምድሪ ክሳዕ ሰማይ ተፀፍፂፉ እሞ ካብኣ ውፁን ተፈለዩን እዩ ዝብለና ካብቲ መዓታ ምእንቲ ከይትካፈሉ እዩ ዝብለና ደሎ ማለት እሞ ስለዚ ንማልባሽ ደድሕሪ ባቢሎን ደድሕሪ ፀረ ክርስቶስ ንኸይድ ከይንህሉ እቲ ኣዝዩ ኣሰካፍ ዝኾነ ትንቢት እንታይ እንተዳይና ኣብ ራእይ ዮሐንስ 13:3-4 ደሎ ዘላ ዓለም ተገሪማ ድማ ደድሕርቲ ኣራዊት ሰዓበት ብለና ደሎ በትናታ ፕሪንሲፕል በትናታ ትምህርቲ ንኽተል ከይንህሉ ክንጥንቀቕ ይግባአና ሕጂ ድሮ ሪኢኹም ሮማዊት ቤተክርስትያን ካቶሊክ ምስ ሙስሊም ምስ ኣይሁድ ምስ ፕሮቴስታንት ምስ ኦርቶዶክስ ምስ ሉተሪያን ፕሬስባይተሪያን እንታይ ትገብራላ ሕብረት ትገብራላ ካብኡ ሓሊፋኻ ምስ ፖለቲካ ሕብረት ትገብራላ ናበይ ኣንፈታኣት ከይደላ ዛ ዓለም እዚኣ ኣነ ንስኹም ከነስተውዕሉ ይግባአና ካብ ትንቢት ዳንኤል ንመሃሮ ነገር ሓደ ዓብ ዝኾነ ነገር ምልክታት ናይ ባቢሎን ሃይማኖትን ፖለቲካን ከም ተሓዋውሶ ንብዘሎ ሃይማኖታት ኩሉ ናብኣ ከም ትጥርንፎ ምስ ፖለቲካ ብምትሕባርካ ነታ ሓቀኛ ዝኾነት ቤተክርስትያን ንኽተሳድድ ትዳሎ ከም ዘላ ኣነ ንስኹም እዚ ክስወረና የብሉን እሞ ስለ ዝነበረና ግዜን ሰዓትን ክብሪ ኩሉ ንስሙ ይኹን ብጸሎት ጌርና كنعصينا مو حبيرنا نصلي أبو زلالم كل ذكر على كأجزابير أبونا مسكنك نبارخك لنا قويتاي إنه زابير مسترات ونبارات نبيات كي جلس أجل نجر كوي جبر نزبل كلا لك أمو تجلس الله تبرح لنا سلزلها أملخي مسكنك الله وجيتا نخلهم حزبنا نسخة بصح نتم زترات أرو مجلسك مستوعال كتبهم أبونا لمنا كلنا نعاني سخان قال كاتجهالو نهزبنا بصحيو ونجيل كا يسفح كم صحي كا يبره كله سب نبها كتمت كبابيلون كوص نصلي نزا مغلاز زي اصحاب كان اغزي ابيرنا مسكنا كاسل اسم ود خيس كرسوس امين